ان شاء الله راكم كاع بخير. هيا طلعوا بسم الله. أسأل الله أن يحرم وجوهكم عن النار يا رب العالمين، وأسأله أن يبلغكم رمضان وأن يجعلكم فيه من عتقائه من النيران، واللهم ارحم كل نفس ما أدركت رمضان. امين رب العالمين. فوبوس صحة رمضانك لا بلو بيل، صحة رمضانكم. راكم ملاح. ريبيكا call me freak سافا. رمضان كريم، وش راكم؟ رمضان كريم. فوبيس العز تفرطستي؟ نعم اختي تفرطست. رمضان كريم ميرسي. صحة رمضانك ميرسي. خلاص سي بون قلنا صحة رمضانك. ديفا وش سنابك؟ أبيه ترى ديفا ريبيكا سوسن. على بالك بليك ان ما على باليش بليك كنتي تتبعي فيا، حتى قالت لي ميس كوكو، قالت لي ميس كوكو سوسن. بعد رحت ديريكت بعثت لي الانستغرام تاعك، رحت اجوتيتك. وش راكي؟ وش راه راجلك؟ وش راه وليدك؟ وش راهم ناس بوسطن؟ ربيكا علاه قطعتي شعرك؟ صحة رمضانك. شعري علاه قطعته لأنه محروق من جذوره إلى فوالا، لأنه أنا عندي مشكلة. أنا كنت نصبغ شعري بالكحل، وأنا اللون تاع شعري الحقيقي دوك نوري لك. هاو اللون، شوفي لاغاسين كيفاش تطلع، شوفي لاغاسين، شوفي اللون شعري الحقيقي. يعني أنا عندي شعر أشقر، شوفي الداخل، شوفي لاغاسين، تعرفي اللون الحقيقي تاع شعري. انا جي دي شوفو بلون فونسي، اللون الحقيقي تاعي، يعني الاصل. ها شوفي لا غاسين، شوفي لي غاسين، شوفي. وتحرق لي مره باسكو نصبغتو بالنواخ و فوالا. با قطعتو باسكو سيتي ترو. ما بغا يطوال، ما بغا والو، قاعد غير يتفتت نجيبو في يديا. نفسيا ارهقني، نفسيتي تعبت من فوالا. اتوندي فوالا ماسكي لا فيديو. انا مانيش هنا باش نسب الناس. يلا نو با دو تو شاتان كلير، ولا علاقه بالشاتان. الا كي تشوفي في هذا شاتان كلير سي كو تا ان بروبليم، روحي دوموندي دي لونيت. فوالا سي ان بلون فونسي، فهمتوني؟ ومن بعد قلت الوغ بيسكو راني فيها، قطعي شعرك كاع ريبيكا. رمضان يا رمضان، وما تصلي صلاتك نورمال. راني ماني دايرت له لا بروشينغ لا والو، ها عادي في بلدي. ها هو شعري جي دو فوليوم، خليه يطول بشويه في عقله، ومن بعد غير يوصل لي غير شويه لهنا بركه، ويطول بالخف. انا شعري نديرو دي زيكستنسيون يولي طويل حتى ربي يفرج وخلاص. المهم نحيلو لو نوار، جو في اسيي دو شانجي لو نوار افيك دو شاتان، ولا فهمتوني؟ وما يهمنيش فوالا، حقيقة والله ما يهمني، والله العظيم ما يهمنيش اطلاقا. بون بلوك، منكسرش راسي مع الخنز. رمضان كريم حبيبة قلبي ميرسي. Même si ça me va pas, après voilà, je suis pas maquillée, je suis pas... Mais l'essentiel c'est d'être porte. En plus, أنني رايحة لتركيا في septembre. Vous êtes belle et mignonne, n'écoutez pas les gens négatifs. Ah, merci Phobus, t'es un amour. Je t'aime beaucoup, والله. ما يهمنيش، لانني اصلا حنضربو بولا زيرو فوالا. يعني باش يكون في علم الجميع راح ندير زراعه تاع الشعر، لانه انا شوفوا هنا ما عنديش شعري فارغ، هنا هكا جوي هادو شعري فارغ. الوغ ندير الزراعه، نضربو بولا زيرو، ندير بيروك هادوك الشابين. الحمد لله الله ارزقني بالنقود، نشري وحده تاع كيم كارداشيان تسوى 2000 4000 5000 اورو، ما تبانش بليك بيروك حتى يطول شعري. فوالا ماماتي والله نحبك شويبا، شكرا بزاف. واش راح ديري الفطور غدوه؟ غدوه راح ندير اون سوب تاع العدس، شويه سلاطه، شويه بوريك، وطاجين زيتون ولا حاجه هكا. هذا ما كان. انا البن السنه ما يدخلش للدار، قلب اللوز، الزلابيه، السكر ما يدخلوش للدار.
الكوكاكولا ما يدخلش للدار. انا قررت اني راح نصوم الصيام هيلثي. هذه هي جي انفي دو بيردر دي كيلو. ديجا نصوم رمضان ندير الحسنة تاع رمضان ونزيد جو بير دي كيلو. رمضان ما تخسرش فيه لي كيلو، ماكو فايدة منه. تيماجين كو دوما انا ما يهمنيش الاكل. اميره حبيبه قلبي امين مينيو، فهمتوا؟ انا ما يهمنيش الماكله اصلا. انا ماشي من النوع هذيك اللي واش ناكل السكريات. ناكل السكريات حبيبتي ملي نوض. انا ولا قررت نفسي رمضان صلاه والصوم. هي سوزان يخا ريبيكا زيدي غير اللحيه تولي تشبي الشيخ شمس الدين. والله غير هذيك هي الحاجه اللي خصتني ملي نشبه الشيخ شمس الدين. Je croyais que t'es chrétienne. Non, je suis une juive ma chérie. غلطوك اللي قالك ريبيكا مسيحية غلطوك. أنا يهودية. Ah mais pourquoi j'ai pas fait ça depuis le début. اللي يقول كلمة بلوك بلا ما نهبل ما والو. ريبيكا راني اموا جيسي نوصل ليك. علاش كريمو واش كاين؟ Parce que c'est pour une publicité, je n'ai pas le droit. الناس اللي يطلبوني مني لي بوبليسيتي راني مسينيه مع شركه، والشركه هذه منعتني منعا باتا اني ندير دي بوبليسيتي، سينو يطيروا لي الكونت تاعي باسكو راني مسينيه معاهم. هنا رانا في فرنسا كون تو سين جو نو بو با. اللي بغا يدير اون بوب، اللي بغا اي حاجه يروح لاجونس تاعي. يسيغ سا ان فيت. موا جانم حطيتو هذاك النهار، هذاك جاتو في راسو قال لي نحيه من لاباج تاعك. جيت اوبليجي نحي لا بوب. جانم راجلي. رمضان ماشي غير ماكله، تخمو غير تا فيو لاس طومبي. نو جامي انا وشنو نعرفك بوغ بوب. ماشي على لا بوب ولا دي فوا جام بيان بارطاجي لي جون، مي لي جون ils comprennent pas que je suis en agence. سلام ريبيكا. Je t'aime, merci. Ça va, Miss Coco? Tu es magnifique, machallah, merci. تخمو غير على الكرش. احنا قاع العام وحنا ناكلو عادي. رمضان كريم. tu es belle machallah عليك. رمضانك مبروك. انتي معرسة. ايه انا معرسة حبيبتي. حابة دردشة بيك على المباشر. حابة دردشة بيك. ما فهمتش سي كوا لو نون دو لاجونس. وي ايفنت. المهم رمضان كريم ريبيكا بيزو. من بعد نكتب لك كريمو. سالي حبي ميس كوكو. رمضان حلو مع ريبيكا. ما فهمت شيء. ان شاء الله ما تفهميش. رمضانك مبروك يا العمريه يا العميره. ربي يعيشكم. والله هذه هي. كان يخ انا وش راني خايفه الدخان. يا يما ادعي لي لجدتي راني مريضه يا ربي. طحت البارح جابوني. وين طحت يا حبيبتي؟ لطف عليك. وش بيك ميس كوكو؟ غير الخير. راهي ميس كوكو. توحشت كنتي تضحكي. شفاي رمضان العام اللي فات كان يجي ولد روحي وولد عمو في السهرات. والله علامة. تي تخو بيل جو تو سوي دوبوي الديبي. لا طحت برا في الزنقة. علاه اختي وش بيك؟ الله يستر. طحتي من الدوخة ولا درتي اكسيدون طحتي ولا؟ تصلي ماشي شغلك. ريبيكا كل رمضان تصومي. صمت رمضان تاع العام اللي فات وهذا والفا ناكلو الصراحة. لون شعرك تبدل. لا ما درتلوش صبيغة خليته. ما درتلوش لي غاسين. شوفي هنا كحل وهنايا غوج.
بلون روج ما فهمتش كاع الكولور هذه. صحة رمضانك ريبيكا. هضرات تقبيليت اونت ما شيري جي بوكو d'arabe ici tu veux que je te parle en kabyle comment. كنت نتبعك العام اللي فات جي ادوغي يعيشك والله ريبيكا شعري يتساقط واش ندير له كي نلقى الحل انا نعطيه لك حبي. نروح لهنا اللي يقول كلمة بلوك والله ما نزيد نكسر راسي تو. والله كرهت اختي كرهي بعيد احنا رانا فرحانين. اللي عنده غمة توبة نصوحة شكرا يا روحي. اللي عنده غمة اللي عنده هم اللي عنده غم يخرج من اللايف. ما خصنيش الهموم والاكتئاب وذيك الطاقة السلبية تاعكم خليوها عندكم ماذا بكم. أنا لا أريدها في اللايف تاعي. بغيت غير اللي يضحك معايا ويقول لي كلام طيب ويطيع لي المورال. فوالا اللي عنده هم يبعد يطير به يشكي لله. اللي عنده هم يفرش سجادة والله أكبر. فوالا الطاقة السلبية تاعكم ماذا بكم تعطوها للأمهات للآباء للإخوة للمحيط للصديقات. مو عندي أنا لا أريد طاقتكم السلبية. كليتو لي راسي صاي شعري ها وصل كيما هاك. الوغ اللي عنده طاقة سلبية ماذا بيه يديزابوني اطلاقا من لاباج ديالي. يعني انا ماذا بيا ديزابوني من لاباج تاعي. قاعدوا الانسان السلبيين جو اوت. بون فيان يسي نتايا بلاك. الى انسان شاف بليك اللايف حبس يعني ماشي اللايف اللي حبس راك تبلوكيت. الشكوى تكبر. والله العلي العظيم أميرة ولا كرهت الأشياء السلبية. ما بقيتش نحملها إطلاقا. يعني وصلت لواحد المرحلة في حياتي صابرة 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 صابرة. هلا ما عاد أصبر إطلاقا. ما بقاتش عندي القانة ولا 1%. فهمتوا؟ وليت ما نحملش إطلاقا. اللي يقول كلمة منها اليوم فصاعدا بلوك. اللي بغى يضحك اللي بغى يلعب. ريبيكا ما تقلقيش صحاباتي سعوديات يموتوا عليك. أنا ثانيا نموت على السعوديات فديتهم أنا أهل السعودية. صحة رمضانكم وربي يفرج. بصح كاين بزاف جزائريات ومغربيات هنا في الصفحة تاعي يحبوا يهضروا بطريقة تاع الخليجية فهمتيني. و بغاو زعما يطيحوا علينا. واو سي بوغ لي نردهم لبلاصتهم ديريكت. راني وجدت وقهوتي ونقعدو نتفرجوا. قطعتي شعرك وضربوك بعين حنونه. ربي يعيشك. حلبين انا سأل جاي نتوما من بكري محلبين حنونه. حملاكم ولاد نكيني حملاك ما يوليو ديال السيده اللي كتبيع معا في شوازيه. روحي وقلت لكم اسمها أميشة. اكتبي أميشة أو أميشة. ريبيكا جو سي با الانستغرام تاعها. بورتون جو فولي وريتهولكم جو فولي مونطري بليزيور فوا. صحة رمضانك ريبيكا. ان شاء الله تموتي ريبيكا. كون جاو دعاوي تاعكم يا حبيبتي يسمحهم ربي. كنت زير راها تسقمت كي جاتني من عند بلا ما نقول الاسم باش ما نرخصش بالناس الناس الملاح. كون جاو دعاويك يوصلوا كان بلادك تسقمت تجي تدعي لي انا نموت. ريبيكا زوينه واش راكي؟ والله غراني لاباس. صحة رمضانك ربي يعيشك. واش تقولي لهم هذا؟ واش راح تردي عليه؟ الله يرحم لك والديك. رمضان يا رمضان قاعد في مطلة مقعوره الدو طايح عليهم البلافون يدعي الناس ان شاء الله تموتوا ان شاء الله تموتوا. موت غير انت. احنا رانا
الحمد لله نعيشو فرحانين بحياتنا. طيف الطف الله يحميك، احنا رانا لاباس، انت اللي موتك خير من حياتك، لا تنفع لا للهز ولا للدز. حملاخك مداقفو ولا نكي تمتثق في ناس بقفو قندوزة وكتثولي الضيسة ونحاشا ما ديش اللافن. نبغيك حبي، مبارك عليك الشهر يا روحي. انا ادعوا لي نحمل بيبي تعيشوا حبيبتي، ولا غير الدعوات تاعهم هذا ما يمشيوش. ونقول لك حاجه، ادعي الله سبحانه حلي الطاقه وهضري معاه. جتادور ما شيري شي ماروكان جو سوي دوبي لونطون. ميرسي اختي جميله، ربي يكبر بك. علاش ما كنتيش تصومي حبيبتي؟ لان هني ما كنتش نصوم. اول رمضان صمته هو العام اللي فات، ورمضان هذا هو ربي هو اللي حاسب، وما بيني وما بين الله. Je ne faisais pas le ramadan. Pourquoi ندير روحي علاش يا روحي ننزل للمستوى واحد العباد ساكنين في افريقيا و je vais me donner un genre. انا كنت شوفيني كنت دايرت، انا ما كنتش نصوم، انا ما كنتش نصوم اطلاقا. ما نعرفش وين وقتها ناس حتى قريب يخلص رمضان باش يقولوا لي راه رمضان، ما نسمعش به طول من الاخر، بيني بين الرب اللي خلقني. C'est des malades ces gens, ils ont rien d'autre à faire. T'es une bombe, les calculs pas. Merci mon amour. اي ما انا علاه نكذب، ما كنتش نصوم. ما نصدقش فما ناس تتمنى الموت لغيرها. والله يا حبيبتي غير كاين. Chocolat blanc, je parle de l'accent, pas de l'arabe. الفصحى l'arabe du Coran وحدها، mais les accents créés par les gens, j'aime pas perso. Ça reste mon avis. Bah c'est ton avis, je le respecte. Hein. انتي كنتي تصومي نهار بنهار، ما نصومش اطلاقا. Pourquoi tu dis toujours Afrique? Il y a des gens qui vivent bien en Afrique. اختي c'est comme ça. قلت مانيش حاباني ندير كيما يديروا واحد القوم في افريقيا. دركا الا انت حسيتيها سبه ولا اهانه، هذاك يا حبيبتي مع كل احترامي ليك، اي جو سوي سانسير كي نقول لك كل احترامي ليك يعني بكل مصداقيه. الا حسيتيها اهانه هذيك حاجه تخصك. كي نقول واحد الناس ساكنين في افريقيا راني نهضر على الجزائريين. علاه الجزائري يدير ويقول لك درت؟ هيا بيناتنا من دون نفاق. شتي انت يا جزائري دار وقال لك درت؟ ما كانش، ما يقولكش. هو سي لو ميور. هو خص غير شويه وربي يعطيه مفتاح الجنه والنار. خص غير شويه ويولي راسول. خليني الله يرحم باباك. ايه هو الموت حق يا روحي، حق يعني ما كذبتيش، الموت حق على كل الناس. بصح كاين ناس يعيشوا وما يشوفوا والو، وانا ان شاء الله يا ربي نوصل حتى لسنغافوره، غير يحلوا عليا الحدود وتشوفوا ريبيكا كيما العام اللي فات تولي الطياره هي دارنا. شفيتوا العام اللي فات كنتوا تقولوا لي انت يا دركا الطياره ولات هي الطواليت تاعك. هكاك حبي كي نموت نكون درتهم كاع وشفتهم كاع. اللهم ابعد علي عيون البشر. هذا وش راني طالبه من عند سيدي ربي. بون الي بلاك، ما نردش عليك بلاك. فيان ايسي انتيا اللي بدات حرام ما حرام بلاك. هاي روحيت Noussa, je regarde Rebecca depuis pas longtemps, je t'apprécie. Ah, merci, c'est gentil. Samia, t'es mignonne. Bloc. ربي يعيشك سوزان. والله أول مرة في حياتي عندي الشعر هكا قصير جنب با دو تو. أنا والفت بالشعر الطويل معليش كاين لي زيكستونسيون كاين حي عليا. On t'aime trop, moi aussi je vous aime. راكي تهبلي ناتشورال. صحة رمضانك ريبيكا يا روحي. أنا بلوك الجراثيم. انا انديان ماروكان ما شاء الله. ما تعمريش مانيش معمره راسي. love yourself.
I love myself. أو قالكم عم بدور باغي نتزوج، هم على راسهم حبي إلا بغيت تتزوج. الفتاة العربية ترى حلم تاعها هو الزواج، غير فلانة وفلانة اللي تخمم تشري دار وتسافر. جيتي زوينة بالشعر، شكرا. Tu as vu la bagarre qui a eu lieu dans l'avion à Tunis Air? اختي ça peut arriver partout hein. خطبت وخلاصوا الدراهم. مالا علاه تقول راني باغي نتزوج؟ علاه قلت علاه تقول لي راني باغي نتزوج كي انت راك خاطب وخلاصوا لك الدراهم؟ انا اريد ان افهم. Rebecca, لو كان tu me bloques, je vais péter une crise. Sofiane, prends soin de tes cheveux. Étoile, il y a plusieurs produits pour ça. Là, je suis en train de prendre une cure, ma chérie. Wallahi, j'ai pris... خذيته الصباح ولا ما خذيتوش؟ سي ولا خذيته بصح فكرتوني. يا ربي يفكركم بالشهادة. جي اوبليي اليوم كاع باسكو راني محبسه الدواء. عبد الرحمن هذا وشنو هو؟ brûleur de graisse et ventre plat. ووحدة لاشيلي زوج حبات في النهار. بون دونك قعدت شويه هنايا شوفوا الورد. ديتموا لا فيغيتي سي با ترو بو البنات. نشعل الضوء. سي با ترو بو لي في كيكون عندك هكا الورد في الدار. جو تروف سا جوست مانيفيك. ميرد. الله أكبر. تامر هي الورد. أنا هاو فاش يغلبني رمضان يا سيدتي الفاضلة. يا ويلي خلاص لي كاع. ها سيتو السجائر. Rebecca, tu as vu le live de Ramos? Je pouvais pas parce que j'étais invitée. Shampoing Chlorane anti-chute, il est bien. أنا تلمون نتبع بزاف وتعجبني وليت ندير لي لايف في لاباج تاعي وننصح بنات. ريبيكا الكرشاوية شحال تتكيفي في النهار؟ ان باكي كيف كيفو القهوة. سكت عليا دوك ندير فيها قهوة بنحكي لك شي. Chef Samia veut monter sur ton live. Je finis ma cigarette. Respect à elle ونطلعها معايا avec plaisir. ما شفتهاش كتبت لي ولا واش من ماركة تتكيفي؟ شكون كيفي يتفرج برك ما يهدرش. احسن ما تعاملين. الله يبارك عليك. تكلمي عربي يا حبيبة قلبي. تعي خبرك خبرية. انا هون بالانستغرام احكي اللهجة المغاربية بالجزائري مغربي تونسي يعني هذو الناس بيفهموني. بس بالتيك توك اتكلم لغة بيضاء لانني هون لو هاك اتكلم لغة بيضاء الكل سيذهب وساخسر شعبيتي. اوكي حبيبتي. وانا لا اريد ان اخسر شعبيتي. اذا
في التيك توك. تيك توك يا روحي، في التيك توك، موعدنا في التيك توك. ريبيكا تشكوني بلاك بينك ناو. ريبيكا شفيتي؟ وش هو اللي شفيت؟ لايف اللي درتيهولنا في الطريق وين دارك القديمة. ايه ما شفيتش، كل يوم ندير ثم. الشيخة عيشة الحب واش ما غتصوميش؟ لا ما غادياش نصوم غدوة حبي، غادي نلبس سترينغ وغادي نشطح لكم فيه وسط النهار. T'as bouleversé la vie de beaucoup d'eux avec tes conseils et ta force et ton parcours. T'es Oprah Winfrey version algérienne, force et respect pour toi. Merci mon amour. انتي ما غتصوميش؟ لا ما غنصومش. غدوة اللي غادي نبدا البورنو. غدوة جاتني فيها راسي ندير لكم سكس تيب. من غدوة نبدا. خي حالة يا خي. كاين واحد الناس يسألوك واحد أتفه من تشذي ماكو، مستحيل تكوني أتفه من هيك يعني. والله يا رب فمك فايح. ها وفمي ها أرواحي لهنايا. ديجا اسطري روحك الله يعطيك الدود. قلت لي فمك فايح. ها أسناني يا راحي ها أبيض من مستقبلك. أعطيني نشوف انتيا، أعطيني نشوف وجهك، أعطيني نشوف سنك. تلقي الدبرك بمولاه. نحبك والله. جوفغ لو لايف جونتون. غدوة ما نصومش. فوالا الأذان 5h24. Je suis dans la merde. راح تصومي؟ لا ما راحش نصوم. اي طاحت عليا فتوى قالوا لك ريبيكا ما تصومش. قالوا لك ريبيكا مش مقبول منها اطلاقا الصيام. انا تونسيه نتبع فيك من الكاميرون يا روحي. انا راها سخانه في الكاميرون ربي معاك. نا ما يلعبوليش على المورال يا روحي. واسمو لا مارك تاع الدخان فاغ بلو. عليا وسقسيتيها. ربك واش قررتي في رمضان؟ فيها التجويد ولا لا؟ نقعد في شمبرتي يا حبيبتي ونسمع القرآن وحدي ولا ما نسمعوش، ما على باليش واش راح ندير بالضبط. بصح ما رمضان هذا بالذات ما غاديش ندير تجويد في اللايفات تاوعي كيما العام اللي فات. ما غاديش ما غاديش ندير بزاف حوايج كيما درت العام اللي فات. فوالا انا نخدم في اذاعه الشمس. حلو. صحة رمضانك حبي. que du positif. pourquoi te fâches؟ non c'est des clochards. ريبيكا aide moi 0035. راك في الخارج يا حبي كيفاش نعاونك؟ ما فهمتش. كتب لي في الخاص. الا بالفلوس ما بقاوش عندي. الا بحاجه واحده اخرى نعاونك. انا نتبعك. انا مغربيه عايشه في امريكا. نموت عليك نحس. راكي عائلتي. انا عائلتك يا روحي. الا الانسان يتفرجني ماتا ميدي سوا وان بليس انا متواجده جدا في المواقع، يعني من النوع اللي يدير لايفات تقريبا كل يوم. tous les jours je poste, tous les jours je suis là. À un moment donné on s'habitue aux personnes aussi, hein, faut pas croire. Je veux 20 000 couronnes, mais ça fait plus de thunes qu'il y en a dans vos tirelires. Je le veux demain, Moussaïo, ok? خير الدين انا ما اربح لهنايا. صليتي على روحك. حابه نعمل لك لقاء. وين تعملي لي لقاء يا روحي؟ اعطيني الورقه تاع الصحافه اللي عندك. بيرفكت. نحبك ريبيكا ونموت عليك عايشك. اعطيني ورقه الصحافه اللي عندك واعطيني الاوراق بلك انتيا صحافيه. نعملوا لقاء ولا عندك غير فوالا جو فو سافوار. وكيفاش لقاء يعني؟ فهميني هذا اللقاء يعني كيف؟ والله وليتي جزء من يومي يا روحي. وي هذيك ساره اللي سبت. عطيتها بلوك. accepte moi en privé. je pourquoi؟ انا جديده وقتاش اللايف متاعك كل يوم.
لا لا انا ما عنديش وقت يا روحي. ريبيكا تاكلي الحلوف، ناكل ما من الخرا. على بالك انا كي نخرا في يدي وناكلو باش نعاود نخرا ونعاود ناكلو. راني ناكل في الخرا تاعي تاع 1998. هذاك اللي راه يدور ومعاود نمضغو نعاود ناكلو. شيخة علجية. يا قلت قلب والله ما عقلتك. الشيخة علجية يتحجبت صاي تبنا إلى الله. عماد ولد عمي. الشيخة عيشة ديري حجاب. اي والله. شتي هذوك تاع المطاري ولا غير شفتهم بصح. واش حبيتني نعمل يعني انا واش حبيتني نعمل. كامل نتبعوك يا روحي نموتوا عليك. ريبيكا تشكوني اني اجوتيتها. السلام عليكم. Bonjour. Bonsoir ma chérie, ça va? Ça va, merci. Et toi? Alhamdulillah, واش راكي؟ Ça, on peut se tutoyer? Ah bah avec plaisir. D'accord. Alors, je suis très contente de t'avoir. Et Sahar Mdanek, déjà. Ça, Voilà, je suis très contente de t'avoir. Et je voulais te dire une chose concernant tous les messages négatifs. Juste une petite chose qui va aller très très vite. Un jour, tu vois, quand j'ai commencé à faire mes émissions de télévision sur Samira TV, euh, tu sais, j'ai commencé à avoir beaucoup de messages négatifs au début parce que je parlais le français. Je ne savais pas parler l'arabe. Je ne sais pas très bien parler l'arabe. Et au Kinardal Belarabia, Narlat Bezef. pas grave, ça, bah c'est ça, c'est comme Voilà, donc c'est pas grave. Donc, mais si tu veux, j'ai reçu beaucoup d'insultes à cause de ça. maison que ça. Voilà. Mais mon fils, tu vois, mon fils, c'est quelqu'un qui est très sage. Et un jour, il m'a dit, maman, regarde, sur ta communauté Facebook, tu as plus de 100 000 personnes. Tu mets un stade de foot. Alors, tu vois, regarde, Rebecca, tu as sur ton Instagram, tu as combien? 1 million, plus d'1 million d'abonnés. Oui, D'accord, 1 million d'abonnés. Ça remplit 5 stades de France. Est-ce que tu comprends ça? 5 stades de France. Durant tes lives, tu vas avoir quoi? 10 personnes, 20 personnes qui vont te critiquer. Tu regardes à côté 5 stades de France qui te suivent parce qu'ils t'aiment, qui te donnent de la force, qui t'embrassent. Regarde là, il y en a plein qui t'envoient des cœurs, qui te ouais, disent on t'aime. Tu regardes ces personnes-là qui sont fidèles, qui sont toujours là avec toi, qui te suivent depuis des années. Et à côté, qu'est-ce que tu as fait? Tu as donné de l'importance à 20 moustiques qui n'ont aucune importance, qui sont là juste pour t'énerver. Qui c'est que tu as choisi? Tu as choisi les 20 moustiques et tu as laissé de côté les 5 stades de France. c'est vrai, c'est con en fait. Mais après, tu sais quoi, je suis comme toutes les autres. Hein. Quand les gens ils commencent à insulter, en fait, on voit que ça. Non, non, non. Bien sûr, bien sûr. Focaliser que sur. Mais bien sûr. Là, je pense que c'est humain aussi. Mais, Hein. mais c'est humain, mais tu les emmerdes en long, en large et en travers. D'accord? C'est vrai. C'est tout. Ni ce sont des gens que tu connais physiquement, ni ce sont des gens avec qui tu discutes, ni ce sont des gens que tu appelles par téléphone, ni ce sont tes amis, ni ce sont des gens de ta famille, ni ce sont des gens qui te payent, ni te ramènent le couffin. Donc, pourquoi tu te prends la tête? C'est vrai, c'est vrai. Tu as une chose à faire, tu appuies sur un bouton, tu bloques. Enfin, même pas, tu n'essayes même pas. Tu as lu le message. Il y en a plein qui n'ont peut-être pas lu le message. Tu cherches même pas à savoir. Tu bloques. Tu bloques. Même pas tu réponds. Tu bloques. C'est tout. C'est tout. En fait, ce que je me suis dit hier quand j'ai parlé avec, parce que moi j'ai un suivi, hein, j'ai une psychologue qui me parle, qui me fait du bien. Oui.
des gens sans vie. Elle m'a vraiment عمرت لي راسي بالبيان. J'ai compris que c'était des gens qui veulent pas avancer dans leur vie, qui veulent pas, qui n'y arrivent pas peut-être. Et alors ils essayent de faire descendre les gens à leur niveau. C'est tout. Alors, c'est très simple. Tu représentes très souvent ces gens qui te piquent, c'est que ce sont des gens d'abord qui ont un faux profil, qui ont des faux comptes, qui n'ont même pas leurs photos sur leur compte. Donc, ça te montre un petit peu le niveau de la personne, le niveau de faiblesse. Parce que ces gens-là, moi, tu sais, quand j'en ai qui viennent, quand je fais des likes et qui viennent me critiquer, eh bien, moi, c'est simple, je les invite. Je leur dis, ah, tu veux me critiquer? Bah, c'est bien, je t'invite, vas-y, viens me le dire en face. Puisque tu as quelque chose. Si tu es une femme, montre-moi que tu as des ovaires. Si tu es un mec, montre-moi que tu as des couilles. Mais au moins, viens me le dire en face. Tu vois? Je veux Donc, dire en face. donc, ils te le diront jamais. Donc, à partir de ce moment-là, pourquoi tu te prends la tête? Tu prends, tu bloques, tu retires la personne. Et résultat, toi, tu te charges pas en émotions négatives et tu n'en as rien à foutre. Ce sont pas des gens avec qui tu vas discuter, avec qui tu auras une relation par la suite. C'est tout. Ce sont pas tes amis intimes. Point barre. C'est du virtuel. Exactement. Donc, ça ne doit, en aucun cas, ça doit t'affecter. Tu vois, moi, ça fait pas longtemps que je te suis. Je te dis honnêtement, en toute sincérité, il y en a qui te connaissent peut-être depuis des années. Moi, ça fait pas longtemps que je te connais. C'est pas grave, hein. Bah oui, on peut pas. Ben, je n'ai pas eu le temps durant ma carrière de me mettre sur des réseaux sociaux, pour te dire. Et à 60 ans, j'ai pas honte de mon âge. Moi, je le dis, j'ai aucun souci avec ça. J'ai 60 ans. Non, hein. Eh ben, je vais te dire, moi, je suis très contente. Et des fois, on m'a dit, mais toi, des fois, tu vois, il y en a plein, des fois, de ma communauté qui me voient, qui disent, oh, mais chez Samia, vous êtes là. Je dis, oui, et alors? C'est pas parce que je suis chef, c'est pas parce que je suis, et alors? Il est où le problème? Il est où le problème? Quand on aime bien une personne, eh bien, on l'aime bien. Si on l'aime pas, pourquoi est-ce que tu la suis? Déjà. Si tu vas la suivre pour la critiquer, qu'est-ce que tu viens foutre chez elle? Qu'est-ce que tu viens foutre le sein? Ils C'est sont tout. comme ça, ils sont comme ça, c'est ça. Ils n'ont pas de vie, c'est tout. C'est des no-life. Mais non, mais tu les dégages, tu représentes quelque chose ou tu représentes des choses qu'ils ne pourront jamais avoir. Sinon, dites-moi, Oui. l'aéroport, il se passe quoi exactement? Ah, alors, il se passe que 25 personnes sont bloquées depuis 45 jours. Il y Exactement. a, voilà, 25 personnes sont toujours bloquées. Enfin, plus maintenant parce qu'une grande partie sont parties. Il faut pas Euh, faire, hein. Non, ils sont partis. Il y en a qui sont partis au Maroc, il y en a qui sont partis au Tunisie parce que leur gouvernement les accepte pas. Donc, ils peuvent pas passer le Ramadan ici à manger des sandwichs dans un aéroport. Donc, au moins, ils sont partis le temps d'aller dans un pays musulman en attendant de pouvoir rentrer en Algérie. Voilà. Mais il y a eu une des personnes qui a perdu son motif pour venir dans le cas du rapatriement. Il a un cancer, ce monsieur, et son motif était de pouvoir assister, puisque sa maman avait un cancer en phase terminale, et bien d'assister sa mère jusqu'à la fin. Il avait peur, lui, de partir le premier, et sa maman est décédée samedi matin. Et ils n'ont pas voulu le laisser rentrer, ils n'ont pas voulu le laisser Oui, aller voir sa mère. oui, Et on a essayé d'intervenir quand même auprès du consulat, auprès de l'ambassadeur, et ils ont refusé. Et derrière, il y a eu ce footballeur qui a pu rentrer avec le corps de son père et 8 personnes. Et il y a eu Kader japonais aussi. Donc, si tu veux, quelque part, il y a une injustice et il y a deux poids, deux mesures. Ouana, Samhaili, Rebecca, Ana ma nhabsh le hogra. S'il y a une chose que je ne supporte pas, c'est le hogra. Quand il y a des injustices, c'est quelque chose que je ne supporte pas. Et je ne supporte pas les gens qui sont méprisants. Les tahoun. Tu vois, les gens qui essaient de descendre les autres personnes. Ou Hada, je peux pas supporter ça. Hada, c'est un point de non-retour. Je peux pas. moi, j'en avais parlé brièvement, hein. Je vais pas dire que j'en ai fait tout un débat. J'ai fait ce que tout le monde a fait. Après, voilà, je sais pas. Non, tu n'as pas fait ce que tout le monde a fait. Tu as fait ce que beaucoup d'autres n'ont pas fait. C'est pas Non, pareil. peur, ma chérie. Il faut pas oublier. Bah, par exemple, comme moi, mais maintenant, j'ai peur d'aller en Algérie parce que j'ai tellement ouvert ma gueule. Non, pourquoi? Non, Pourquoi? ah, bah, Pourquoi? Mais pourquoi t'es pas une criminelle? oui, Pourquoi?
tous ceux qui parlent, tout ce qui contredisent ce que أنا نخاف أنا j'ai pas j'irai jamais en Algérie j'oublie pendant des T'es années pas, t'es pas une criminelle, t'as pas tué, t'as pas volé, t'as pas assassiné quelqu'un, t'as pas fait du trafic de drogue. Pourquoi? T'as perdu quoi? il y a beaucoup de gens qui ne sont pas criminels il y a beaucoup de gens qui n'ont rien fait et ils sont en prison hein. J'ai pas envie de laisser ma vie pour نلقى روحي أنا في الحبس في الحراج وش- Oh, tu sais, souvent les gens qui sont en prison, soit ce sont des gens qui sont des opposants politiques, ou bien ce sont des règlements de compte, ou des choses comme ça entre des partis. Mais quand tu es une personnalité publique, généralement, ils savent très bien, ils connaissent la puissance des réseaux sociaux, hein, t'inquiète pas. sans limite. Ça dépend, ça dépend. Quand tu es un personnage public, tu sais, ils connaissent la puissance des réseaux sociaux. Ils sont pas stupides. Ils sont pas stupides. Moi, en tout cas, j'ai dit ce que j'avais à dire. Je regrette pas du tout de l'avoir dit. J'ai fait ce que mon cœur m'a dit. Et puis si ça plaît, ben, tant mieux. Puis si ça plaît pas, ben, j'en ai rien à foutre. C'est pas mon problème, c'est le problème des autres. Moi, j'ai fait ce que j'avais à dire. Si les gens avaient envie de partager, ils partagent. Si vous ne voulez pas partager, ils partagent pas. C'est tout. Mais moi, en tout cas, moi, j'ai fait ce que mon cœur m'a dit. Voilà. Et si c'était à refaire, je le referais. Sans aucun problème. Voilà. C'est bien. En tous les Voilà. cas, de te parler, ça m'a fait plaisir. Eh ben, pareillement, je vais te dire, pareillement, ou marhaba bik, et moi, je suis très contente, ben voilà, de t'avoir, d'être dans ta communauté. C'est un vrai plaisir, et sincèrement, je me dis cool. Je me dis que la terre, elle a encore des belles personnes, voilà, Ah, qui sont franches. Bah oui, c'est vrai, quoi. T'es rempli quand même dans un monde d'hypocrisie autour de toi. Et puis, tu te retrouves avec des personnes qui ont quand même une sincérité de parole, une sincérité de pensée, un langage qui est peut-être brut de décoffrage, c'est vrai, mais il est ce qu'il est, quoi. Il y a pas de, il y a pas de, il y a pas de tabou. Quand tu as envie de dire merde, voilà, tout à l'heure tu ah l'as non, dit, moi j'étais pliée en deux, hein. ah, Moi, tu me tues de rire. Je te dis franchement, c'est vrai que quand je regarde tes lives, tu vois, pendant toute cette période où je me suis occupée des ressortissants algériens, c'est vrai que quand je regardais tes lives, je retirais toute la pression de toute la journée quand j'étais entre les ressortissants, les avocats, les autres, la presse, qu'il fallait gérer tout ça et tout. Là, ça, tu sais, ça me retirait gars avec le stress. Tu sais, je vais te dire, t'es mieux qu'une psychothérapie. Merci. non, c'est comme tout. Ben voilà, c'est comme ça. Mais en tout cas, merci à toi. Merci à toi parce que je te dis, n'oublie jamais les 5 stades de foot et laisse les 20 moustiques dire je suis à Flitox, ouais, de Maken, c'est tout. Super. Je vais mettre ça dans ma tête. Voilà, pense toujours au stade de foot. Pense toujours. Mets ça dans ta tête. Dès que tu vois quelque chose, hop, nahi, zapper avec le commentaire. Ne t'inquiète pas. Et tu es la bienvenue. Et j'espère qu'un jour, on pourra déjeuner ensemble. Et ça serait avec plaisir que je te ramènerai à manger ou que je te préparerai à manger. Toi aussi, tu es dans la région parisienne. Oui, j'habite le 94. D'accord, d'accord. Voilà. Super. Voilà, j'habite dans le 94 et moi je suis pas, voilà, je suis en banlieue parisienne et voilà. Et en tout cas, moi je serais ravie de te rencontrer et avec grand plaisir. En tout cas, si un jour tu passes par ici, eh ben n'hésite pas, tu seras la bienvenue chez moi. C'est gentil, c'est gentil. Voilà. Ça me touche. Merci beaucoup. Non, mais c'est sincère. Je le dis pas souvent, mais quand je le dis, c'est sincère. Voilà. Et c'est pas pour faire de la brosse parce que j'en ai rien à foutre. Oh, Je te dis franchement, en toute honnêteté, je n'en ai rien à cirer. C'est pas ça que je recherche. Tu sais, je vais t'expliquer une chose. Il y en a qui construisent leur vie et leur carrière sur Instagram. Moi, j'ai construit ma carrière déjà et elle est derrière moi. J'ai 60 ans, donc ma carrière, elle est derrière moi. ah non, moi j'ai 41 ans, je me sens plus jeune qu'une fille de 18 ans. L'âge, ça veut rien dire, ma chérie. Ah non, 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 mais moi, je me sens très jeune. Écoute, je me sens très, très jeune. J'ai repris le sport, ça fait 6 mois. Et là, j'ai perdu 18 kilos et je suis très bien. Ah, la chance. أنا باغي غير 15 kilos, نولي فرحانة. Bah, tu fais comme moi, tu fais le jeûne intermittent. C'est ce que je vais faire ce Ramadan, Inch'Allah.
Je fais à partir de 18h, je ne mange plus, je bois de l'eau ou des tisanes, mais pas de repas le soir, je dors beaucoup mieux. Et le matin, c'était une tranche de pain avec une cuillère à café de beurre, mais comme ça me permet de doser. J'ai une cuillère à café de miel, du vrai miel, et un fruit. Et après, je mange bien le midi. Si l'après-midi, j'ai envie de me manger un gâteau, je peux. Mais à partir de 18h, c'est fini, jusqu'au demain. C'est bien, c'est bien. En tous les cas, ça a été un plaisir de t'avoir sur mon live. C'est un plaisir pour moi. Je t'embrasse et je te souhaite un très bon ramadan. Et Naïm. merci pour tout le bien que tu nous apportes. Voilà. Merci beaucoup. Au revoir. Merci. Ciao. Aïe, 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 aïe. Mais je Vous êtes magnifique, Madame Samia. Elle est gentille. C'est une femme qui m'a bien fait à ça. قاعدة تقول لي يا أخ les commentaires. Non, mais vous êtes mauvais jusqu'à l'os. C'est pas possible. يا ربي واش درت alors on a un problème, mon frère. كي نشوف les abonnés تاع les autres influenceuses j'ai envie de pleurer. Mes couronnes, vous avez compris. T'avais dit 20 000 patron. Eh, ma gueule, ça augmente avec les années. انا عندي غير صحاب الحشيش وين ما كاين واحد مخذر في مخو في رجليه راه عندي في لاباج وين ما كاينه وحده مقطعه ومشرمله راها عندي في لاباج ناس عندهم ستاد دو فوت Non, ma chérie, moi j'ai 4 stades de foot remplis de drogués. محشاشة عندي المحشاشات يا لطيف. بون même اللي يحبوني مسطولين. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. متشردين وكل عندنا حلا فواي تاع لي اس دي اف. يا ربي السلامة منكم. أول حاجة دخل خلوني نزيد حبة شوكولا. اليوم نبرد قلبي ناكل غدوة نهار كامل وأنا حكمتني الحناشة ما قدرت لكمش. لا إله إلا الله محمد رسول الله je peux pas. أنا نقول لكم زوج كلمات. الفطور هنا السحور هنا الآذان جاي 45 تاع الصباح. نروح ندير الوضوء الأكبر باسكو راني مجنبة نعطيها لكم من الآخر. أوكي قبل ما نطلع اللايف كنت دايرة ماتش وأنا اللي جبت هدف. أنا اللي جبت الهدف الأول. Je préfère aller prendre une douche que de perdre mon temps avec vous. Il y a les sauvages, il y a les Indiens, il y a النيفادا. الله يعطيكم الحب الأحمر في ترميكم. يا يما العزيزة والله ما شاء الله عليها. سي une femme très insuisse تجيب النيفو تاعها. نروح نضرب الوضوء الأكبر بالشامبوان تاعي جديد وخير يا صاحبي يعني قلتها لك. مسلمين يا أعوذ بالله منكم يا لطيف. شوفوا تالما اللي نحب الدور يقولوا ما شاء الله قولوا ما شاء الله قولوا ما شاء الله نقدرش نمسه يهبل. يما نتكيف معاكم قر ولا اخر ونروح. ها والله ما نزيد معاكم ضربة. هذه قلتها لكم. يا خلايا
انتم باين معاكم. نقول لكم حاجه، نقعد معاكم في رمضان هذا لازم الوضوء الاكبر يوميا. On dirait il est en or. Ouais, il est trop beau. Franchement, il est beau. نديرو ختم القرآن. يا والعام اللي فات درت ختم القرآن ولكن السنة نسيت كيفاش لازم ندير البنات. شحال من صفحة نقرا كل يوم باش شهر كامل نكون قريته وكملته. واه شاليمو ولا غير شاليمو. صحة رمضانك حبينا نتكيف درك. شوفوا نعكم لي بومون تاوعي نقطعهم. خمسطاش 8 عام بداو. ما تهدريش بالاحساب حبي، انا ما نعرف شيء والله. صح خفت نروح ندوش تاع دار يقولوا كاش ما درت انا يتوسوسولي. دوش على قولهم خريت على روحي باغي ندوش. لا وش فيها على اللي دوشوا انتم في داركم يتوسوسوا منه. اي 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 قتلتني. تبعي القناة السعودية 16 صفحة قسميهم على 4 خطرات كل يوم. Tu as essayé la cigarette électronique? J'aime pas du tout. Ça me rend nerveuse. Moi, tu sais quoi? Je sais que c'est très très nocif pour la santé. Mais je suis entourée de gens, masha'Allah, ils sont plus nocifs que la cigarette. Mais bref, entre parenthèses. ولكن أنا نحب, je savoure la cigarette. J'aime ça. J'ai pas envie d'arrêter. Suzanne. Dis-lui la pub Rebecca, s'il te plaît. Je t'aime ma chérie. اقراي مور كل صلاة تصليها 4 ورقات تختميه مرة، واذا مور كل صلاة قريتي تختميه 2 خطرات. لا لا اختي غير خطرة ديجا نختموه خطرة رانا ملاح. لا يتوسوا ليك عاد اليوم رمضان ريبيكا عيب عليك تعرفي كيمو. كلهم خريط على روحي. كذب عليهم. لا لا انا ما نكذبش على ربي. انا منبقاش شاده القران ونقعد 6 سوايع وانا نقرا فيه. ما نقدرش. لا اله الا الله. انا ما نقدرش. مانيش منافقه وما غاديش نافقكم. انا هذوك اللي يقولوا لي شعلي القران وقاعد يسمعي طول النهار، انا يجي ما نقدرش. علاه نكذب؟ نقول لكم انايا درك نشعل القران ونقعد هكا ونكونسونطري معاه والو. يجيني البكاء، يجيني نديب، يجيني هكا الاكتئاب. انا ما نكذبش ربي يسمح لي. انا قران نحب نسمعه 15 دقيقه. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. سرنا وسرتو كنا وكنتو. ايوا باش نكونوا. انا كي نسمع القران بزاف نتفكر الموت، نتفكر الناس كاع اللي ماتوا يوقفوا عند راسي نقعد هكا نتفرج فيهم. لا لا يا اختي مانيش دايرتها جنازه. انا عطيو لي شابيلو. انا احب الشابيلو يا بعد قلبي. نحب انا يا الشطيح والرديح. لا اله الا الله. اختي انا يا هواويه، انا يا خفيفه، انا يا خفيفه. انا نحب الشطيح والرديح. انا نحب كي يكثروا الهججل طق طق شق شق بق بق. ربي يسمح لي اللي نقدر نديرها بصح باش ندير فوق قلبي ما نقدرش. مقبله كنا نهضروا على السحور، قال لي كل يوم وقعدي قدام التلفزيون وسمعي سورة البقرة 2 ساعة. أخلايا يسمح لي ربي ما تقدرش كل يوم 2 ساعة. نرمي روحي من البالكو. ما عنديش حتى بالكو. نرمي روحي من الطاقة.
انا ما نكذبش، ربي يسمح لي. ابغى سناب كذا ممكن. يا بعد قلبي انتي شوفي. والله يا روحي. بعدين نحط لك في ستوري tu dors pas ma douce. على حرام عليا، وش قلت؟ سبيت كفرت. هام بداو صحاب الحلال والحرام. الله يهديك. نحي غير هذاك البوني الخضر اللي راكي دايره فوق راسك، وروحي غسلي ترامك، ريحه الخرا وصلتني لهون. ايه مركوبه. مركوبه. انا مركوبه. انا عندي جن. اليوم ودعني خلاص. انا مركوبه مسكونه مجنونه. استاد فوت. اربحي لهنايا قبل ما ترقدي. اسمعي من بعد نبعث لك انا واش نسمع. تجيني راحه نفسيه. انا ما تجيني حتى راحه نفسيه. راكي منوره حبيبتي، شكرا. Je t'aime Rebecca, tu peux pas savoir, gros câlin. Merci. انا ما نكذبش، مانيش كيما نتوما. نتوما انا je ne suis pas comme vous parce que je vous connais. انا بنت بلادكم. انا اعرفكم نفر نفر. انا نعرفكم. ما تحسبليش لي انا يا هنايا تاع الله يهديك. استغفر الله. parce que ma chérie si tu fais semblant d'être إلا زعما طايحه عليا هنايا الشرف والعفه، وطايحه عليا انت شي كبير وامراه محافظه، انا على بالي واش درتي. ان بليس لواط ملر. انتي تضربي هكا، هو يحط لك بالحجاب تاعك هذاك، ديري له غير هاك وتبداي. هايليك هايليك. المصارن تاوعك يخرجوا من فمك. وزيدي طبحوا لك ملار. Tu peux faire la sainte nitouche avec moi et à côté des autres. Mais يا واحد القحبه. ربي شافك واش درتي. الوغ النصائح تاوعك ديهم وحكيهم. لا تفرجي في المرايه، حط ميغوار وقولي استغفر الله، توبي الى الله، الله يهديك. ماشي معايا انا عندي رب يتكلف بيا. اوكي حبسي غير فلاش في الدنيا في كيف ما كانش. مصاصه يا اختي مصاصه. بتمصي البنتي دي. فوالا روحي انتيا. Non mais c'est la vérité ce que je vous dis. نعرف وحده نعرفها. Je la connais très bien, je la connais. On a fait tous les coups du monde سوا. ضاربين كل شيء كيف. ودخلت عليا قال الله ويلي من أين لك هذا أختاه؟ علي أنا لا حبيبتي. أنا كي تكوني معايا تحزمي وتشطحي، نعرفك وتعرفيني. قال الله قال الرسول حشي للشعب ماشي ليا أنا. المهم أنا نقول لكم رمضان كريم. ما نحبكمش، الحقيقة تقال. كاين اللي نحبهم وكاين اللي نكرههم. الناس اللي نحبهم صحة رمضانكم، والناس اللي ما نحبهمش إن شاء الله تموتوا بالعطش غدوة. السلام عليكم.